ئامېرىكا كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيو بىلەن ئاۋام پالاتا ئەزاسى ئاۋگۇست فلۇكگېر 15-دېكابىر ئۇيغۇر كىشىلىك ھوقۇق ئېمبارگولىرىنى تەكشۈرۈش قانۇن لايىھىسىنى ئوتتۇرىغا قويغان. بۇ قانۇننىڭ مەقسىتى خىتاينىڭ خەيكاڭ شىۋېي ۋە داخۇا قاتارلىق ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا چېتىشلىق دەپ قارالغان شىركەتلەرنىڭ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىي قانۇنىدىكى جازا بېرىش ئۆلچىمىگە چۈشىدىغان ياكى چۈشمەيدىغانلىقىنى تەكشۈرۈش ئىكەن. پارلامېنت ئەزالىرى مەزكۇر لايىھەدە ئامېرىكا مالىيە مىنىستىرلىقى ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىن 30 كۈن ئىچىدە ئالاقىدار شىركەتلەرنى تەكشۈرۈشنى تەلەپ قىلغان. بۇ شىركەتلەر خەيكاڭ شىۋېي، داخۇا، تەيدى ۋە بېيجىڭ گېنولوگىيە ئىنستىتۇتى قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. خەۋەر قىلىنىشىچە، پەن-تېخنىكا ماگناتى گوگول ئالدىنقى ئايدا خىتاي تەشۋىقاتى قىلىنىدىغان مىڭلىغان يۇتۇب قانىلىنى ئۆچۈرۈۋەتكەن بولۇپ، بۇنىڭ ئىچىدە 7599 قانال ۋە ئۈچ بىلوگ قاتارلىقلار بار ئىكەن. مەلۇم بولۇشىچە، بۇ يۇتۇب قاناللىرى ۋە بىلوگلىرىغا كۆپىنچە مۇزىكا، كۆڭۈل ئېچىش ۋە تۇرمۇش ئۇسۇلى توغرىسىدىكى خىتايچە ئەخلەت مەزمۇنلار يۈكلەنگەن. شۇنىڭ بىلەن بىرگە، بۇلارنىڭ بەزىلىرى ئۇكرائىنا ئۇرۇشى، تەيۋەن-خىتاي مۇناسىۋىتى ۋە شەرقىي تۈركىستان ھەققىدە خىتاي تەشۋىقاتى قىلىنغان. ئەنگلىيە پارلامېنتىنىڭ تاشقى ئىشلار كومىتېتى 18-دېكابىر بىر تەۋسىيە دوكلاتى ئېلان قىلىپ، ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ خىتاينى ئەنگلىيە ئۈچۈن تەھدىت دەپ بېكىتىشىنى تەلەپ قىلغان. دوكلاتتا كۆرسىتىلىشىچە، خىتاي ئەنگلىيە ئۈچۈن نۇرغۇن ئوخشىمىغان قاتلاملاردا جىددىي تەھدىت پەيدا قىلماقتا ئىكەن. دوكلاتتا، شۇڭا تاشقى ئىشلار كومىتېتى ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ ئۇنىۋېرسال سىياسەت باھالاش ھۆججىتىدىكى «خىتاي ئەنگلىيە ئۈچۈن سىستېمىلىق رەقىب» دېگەن ئىپادىنى «ئەنگلىيە ئۈچۈن تەھدىت» دەپ ئۆزگەرتىشنى قوللايدىغانلىقىنى بىلدۈرگەن. دۇنيا بانكىسى 2023-يىلدىكى خىتاي ئىقتىسادىنىڭ ئېشىش مۆلچەرىنى 4.5%تىن 4.3%كە تۆۋەنلەتتى. بانكا ئېلان قىلغان باياناتىدا، ئىچكى ۋە تاشقى شارائىتنىڭ خىتاي ئىقتىسادىنىڭ ئاجىزلىشىشىنى كەلتۈرۈپ چىقىرىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. خىتاي دائىرىلىرى چېكىدىن ئاشقان ۋىرۇسقا قارشى تۇرۇش تەدبىرلىرىنى ئەمەلدىن قالدۇرغانلىقىنى ئېلان قىلىپ، بىر نەچچە كۈن ئۆتە-ئۆتمەيلا ۋىرۇس سەۋەبلىك ئىككى كىشىنىڭ ئۆلگەنلىكى خەۋەر قىلىندى. خىتاي دۆلەتلىك سەھىيە كومىتېتى دۈشەنبە كۈنى خىتاي ۋىرۇسى سەۋەبىدىن ئىككى كىشىنىڭ قازا قىلغانلىقىنى ئېلان قىلدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، خىتاينىڭ يۇقۇم ۋە قازا قىلغۇچىلار سانى ھەققىدىكى مەلۇماتلىرىنىڭ توغرىلىق دەرىجىسىمۇ گۇمان قوزغىماقتا. ئۇكرائىنا پىرېزىدېنتى ۋولودىمىر زېلېنسكىي ئۆز دۆلىتىدە داۋاملىشىۋاتقان رۇسىيەگە قارشى ئۇرۇشتا ئاكتىپ توقۇنۇشلارنىڭ 1300 كىلومېتىرلىق ئالدىنقى سەپتە داۋام قىلىۋاتقانلىقىنى ئېلان قىلدى. زېلېنسكىي يېرىم كېچىدە ئۆزىنىڭ تېلېگرامما ھېسابىدا ھەمبەھىرلەنگەن سىنلىق ئۇچۇر بىلەن ئاممىغا خىتاب قىلىپ، رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدىكى قىزىق توقۇنۇشنىڭ داۋام قىلىۋاتقانلىقىنى بىلدۈردى.